دنيا ۾ سڀن کان جهوني ۾ جهوني سنسڪرتي پنهنجي سنڌ جي آهي. موهن جو دڙو جي ٽائيم جي اها سنسڪرتي، جنهن جو نالو وشال ۽ سندر سنڌو نديء تي پيو آهي. هيڏا سال پهريون به اسان سنڌين وٽ پڪا مڪان، گاڏيون، پڪا روڊ ۽ سوئمنگ پول هيا. جو دڙو جي زماني ۾ هر هڪ روڊ تي سائن بورڊ به هيا، معنيٰ توهان سمجهي سگهو ٿا ڪي ڪيڏو وڏو وياپار هوندو، ڪٿان ڪٿان ڪهڙي ڪهڙي دنيا مان ماڻهو ايندا هوندا ۽ اتي اچي ڪري وياپار ڪندا هوندا ڪي هنن کي ايتري به ضرورت پئي ڪي اهي سائن بورڊ هڻن هر هڪ روڊ تي. وياپار ۾ به اسان چڱو ئي اڳيان هياسين. الائي گهڻن ئي ديشن مان اسان وٽ ماڻهو وياپار ڪرڻ ايندا هيا ۽ اسان وٽ گوڊائون هيا. مال سامان چائڻ رائڻ لاء برابر شيون ٺهيل هيون ته ايڏي جهوني زماني ۾ دنيا کي هيڏو جهونو استتو جيڪو مليو آهي اهو سنڌين کان مليو آهي. اهي سڄي دنيا چڱو ئي سکي آهي هن اسان جي سولائيزيشن، اسان جي انڊس ويلي سولائيزيشن، اسان جي سنڌو سولائيزيشن کان. چڱن ئي صدين کان پوء سنڌ تي مغلن جو راڄ آيو. ۾ هڪ راجا هيو راجا مرڪشاهه. ان راجا ائين اعلان ڪيو ڪي ڀئي اگر توهان جيڪي هندو سنڌي مسلمان نه ٺهيو ته توهان سڀن کي مان ماري ڇڏندس. ته انهن سڀن هندو سنڌين وٽ خالي ٻه ئي آپشن بچيا ڪي يا ته اهي موت کي قبول ڪن يا ته اهي مسلمان ٺهي وڃن. ته ان مهل انهن سڀن سنڌين ملي ڪري پنهنجي ايشٽ ديو ورڻ ديو جي پوڄا ڪرڻ شروع ڪئي. انهن سنڌو نديء تي وڃي ڪري ۽ ايشٽ ديو کي پڪاريو ڪي ڀڳوان توهان اسان تي مهر ديا ڪيو ۽ توهان پرگٽ ٿيو اسان کي ان مرڪ بادشاهه کان بچايو. ۽ انهن اهو قسم کاڌي ڪي جيستائين اسان کي اسان جو ڀڳوان اسان کي پرگٽ ٿيندو تيستائين اسان نه ڪجهه کائينداسين نه ڪجهه پيئنداسين، اسان هتي ئي نديء تي ويهي ڪري ئي اسان ڀئي پوڄا ڪنداسين. ۽ سڀني سنڌين اسان جي لڳاتار بکيا پيٽ پياسا معنيٰ پوڄائون ڪرڻ شروع ڪري رکيون ۽ ورت رکڻ شروع ڪري رکيون، ڀڳوان کي پڪارڻ شروع ڪري رکيون ڀئي هي ڀڳوان ڀئي توهان پرگٽ ٿيو. آسائو آهيون لال واپاري هر نام جا اچن جي آس ڪري لعل تو وٽ گهوٽ گهڻا. ٻيا به ڏاتر ڏيهه ۾، ڪا تو ۾ مرد مڻيا. هاڻي جوشي جونگ گهڻا. او جو قائم آ ڪل جڳ ۾. قائم آ ڪل جڳ ۾، داتا دائم تنهنجا ڪم. او قائم آ ڪل جڳ ۾، داتا دائم تنهنجا ڪم. اتاري ارواح کون لالڻ غامون لاهي غم. هاڻي رکجانء لاج شرم. او جو ڍڪيء ساڻ گذاري تون. واه ري منهنجا سائين واه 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 اري هتي تنهنجا بندا هيترن ڏينهن کان بکيا پياسا توکي پڪاري رهيا آهن ۽ تون مٿي آسمان ۾ چين جي بنسري. ڪهڙو سائين آهين تون؟ ها؟ ڪهڙو سائين آهين تون؟ اچ، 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 توکي اچڻو ئي پوندي، اچڻو ئي پوندي توکي پنهنجي بندن جي لڄ رکڻ لاء سائين توکي اچڻو ئي پوندي، اچ منهنجا سائين، اچ. آيو لال سڀئي جو. پيارا ڀڪت جنو، مان ورون ديو اوهان جي رڪشا ڪرڻ ۽ مرک بادشاهه کي صحيح راهه ڏيکارڻ لاء نصرپور ۾ رتن راء ۽ ماتا ديوڪيء جي گهر چيٽي چنڊ جي ڏينهن جنم وٺندس. ڊپ ڇڏي مرک بادشاهه کي وڃي چئو، هندن جو راکو رکپال جلد ئي توسان ملڻ وارو آهي. چاليهن ڏينهن کان پوء ڀڳوان جهوليلال پاڻيء مان پرڳٽ ٿيا. انهن ڀڳوانن سڀن کي چيو ڪي ڀئي مان ته ان ديوڪيء جي گهر ۾ جنم وٺندس ۽ توهان کي مرگ بادشاهه کان توهان کي ڇوٽڪارو ڏياريندس. هيڏا ئي سال ٿي ويا پر اڄ به اسان اهو چاليهو هر سال ملهائيندا آهيون. 40 يا 40 ڏينهن اسان بکيا رهي ڪري اسان ڀڳوان کي پرارٿنا ڪندا آهيون. پاڻيء تي جل تي وڃي ڪري اسان پنهنجو پلئو ڪندا آهيون ڪي ڀڳوان توهان اسان جي رڪشا ڪيو. اسان جهوليلال جو جنم چيٽي چنڊ به ڏاڍي ڌوم ڌام سان ملهائيندا آهيون.